بسم الله الرحمن الرحيم وأقبل بعضهم على بعض يتساءلون او رامخ کی بشی بازی دینا پا بازو باندی تپوسونه بکی دیو بلنا قالوا وایبا انکم کنتم یقینا ویتاسو تاتوننا چرات لی بمونگتا عن الیمین دیر پا زور او شور باندی یا عن الیمین پا قسم باندی یا دخی طرفنا قالو بوئی دی بل لم تکونو مومنین بلکہ نوئی تاسو یقین کون کی وما کان لنا او نو منگ لرا علیکم بتاسو باندی من سلطان سغلبا بل کنتم قوما طاغین بلکہ وئی تاسو یو قوم سرکشا فحق علینا قول ربنا ثابت شوا پا منگ بانی وینا دا عذاب در رب زمنگا انا لذائقون یقینا منگ یو سکون کی دا عذاب پا اغویناکم نو منگا خطا کری وی تاسو انا کننا غاوین یقینا منگو خطا فا انہم یقینا دی یوم ایزن پا دغرز بانی فی العذاب فعذاب کے مشترکون شریک بوی انا کذالک نفعل بالمجرمین یقینا دارنگی کار کو منگا مجرمانو سرا انہم یقینا دی کانو اذا قیل لهم کلا چوب ویل شدیتا لا الہ الا اللہ نشت لائق دے عبادت مگر یو اللہ دے یستکبرون نو دی بزان غٹو گنو ویقولون وائی دی اینا لتارکو آلیتنا آیا منگ یو پری خودن کی خدایانو خپلو لرا لشاعر مجنون د پاره د شاعر لیونی بل جاء بالحق بلکې راتلی کړو پاک وصدق المرسلون او رشتینواله کړو د پیغمبرانو